ای وای یارالی، جان یارالی. آی باشینیزا دولانیم. ای وای یارالی. الله، الله، به حق حضرت زهرا. به حق حضرت زهرا. اؤن حاجی علی آقا دا هیئتینده دئدی، ایندی ده دئدیم. بیلمیرم ها، من آنلامیرام، من آنلامیرام. سیز عامین لاپ او صفالی، آنلاجاقلی نؤکرلرسیز، آغلایانلارسیز. شاید بعضی‌لری ده تأیید ائله‌مه‌یه، اوره‌یینه یاتمیر. آمما منیم ائویم. آخیرده نییه زینبین عؤمرونو هدر ائتدین؟ هئچ کیم یوخ ایدی کوفه‌ده خونی‌گیله؟ ای وای یارالی، جان یارالی، من سنه، من. بیردن کی گؤردو قرآن سسی گلیر. آمما خانیم، بیلمیرم، بالالاری ییغمیشدی دؤوره‌سینه. رقیه عباسین چکدی، چادرین چکدی. دئدی: «عمه‌جان، بیر سس گلیر. هر نئینیرم، بابامین سسینی اوخشادامیرام.» گؤردولر زینب یاواش-یاواش دئییر: «قاری من، لحن صدایت عوض شده.» نییه به بئله حسین خنجره بوسه ووران هنجر و من قربان، گول کیمی پرپر اولان پیکر و من قربان. ای وای، ای وای! کسیلن بارماغیوا.